عبادة للمتقين وجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات. ڈھیر سارا ہے سلوات بہن کے لیے اچھی سلوات چکھڑ سید سکلائن آشام سل مشرقائن وال مغربائن جدل حسن وال حسین ابل قاسم محمد لکھواری او بھی مبارک اے یثرب دا شہزادہ رب یوسف ثانی پتر دتائی گھر وس پیا ہے لیلا رب یوسف ثانی اتر دتائی گھر وس پیا ہے لیلا دیوز مبارک ایو پتر میں کو ہی بین اجڑی دا وادا جڈا مسئلہ سی کروا پس دے سا گھبرا نہیں چانے دکھیا جڈا مسئلہ پئی کر واپس دے سا گھبرا نہیں چل دکھیا سونے رو باقی ترائے منٹ میرے بعد میرے تو کئی درجے بہتر پڑھا رہا بھین چاک ٹر گئی سال مکیا بھین برکا بٹاویا سال چڑھے بھین دو جا برکا بٹائے تری جا سال چڑھے تری جا برکا بٹائے سال چڑھے ہیں بڑی سین برکے بٹے دی گئی ہے اٹھارہ سال دائل یکبر ہویا ہے سوڑا پیا وطن میرا کاؤس ہے کوئی رو کے آدھے کھڑنی نما یرید اللہ لے جو دیبا آج کو مولے جسان لے بیدے ویو تہرہ کو مدد دیرا یا وارا یا سین کے میں سنی رو کے آدھے اما پیزا دیکھ میں کو عرب دا سوالی لگ دائے جنابے پیزا چلتی نا دیکھ کے واپس ولیے آدھے بی بی پاکے عرب دا سوالی بی بی آدھے عرب سوال
تشریف فرمائے بابا جی یہ مسجد وچ گئے واپس ولائے ادے بزرگا مسافراں نال مذاق نہیں کریندا او بزرگ نے کہیا تے کیڑا مذاق میں تیرے نال کیتا اے اے ادے میں تیرے کنے علی دا پچھے تے کہ مسجد وچ تشریف فرمائے میں دیکھ دیکھ کے ول آیا علی مسجد وچ ہے کہنا ہوں بزرگ صحابی بابا جی دا کیڑے با منافق دا نہ او دے اندے وچ منافقت داری کیڑی گل اے او کہ نبیاں دا سلطان دس کے علی نظر سی دا منافق واڈیاں زندگی آو
छटता है मैं
جڑا کچھ پڑھیں اس دا ثواب میرے سارے کسان بھائی دے لوک الله أكبر نارا رسالة يا رسول الله نارا حيدري يا علي حسينيا زندہ باد جلیلیا مرزا باد آل محمد رات سلوا بسم الله الرحمن الرحيم إمنا لنا ديوال تاي أكبر بنا يتكلم تيارو كربلا دمائدان نامي دادي شكال محمد دين كل تاي دين تو يكبال تاي امام تو پرسي چھپئے دربارة كنا توالا مانا جايا كيا هويا سيدي تجا سان بھر كيا دے ایوين لاحا لحنا دیوين لتائے اکبر ویت کربل دے سہرا دے ایدے تھر چکا محمد دے وچ دے مچ دے دے اکسا وانا دے ایک لائے لائے پاچ جگر گئے كاينة میرے مدعوم امام علی اکبر کو پاک دعا کے میدان ال پاس روانہ کرن لگے ایکو پڑھتے دعا سیدا دے ترانے اکبر سیدا دے ترانے اکبر مومن دی واسی میری زندگی دا سرمایا ہائے Who said?
سڑے دئی آسمان دی آواز آندی اے بابے نو آکھ
خالی ولی ہے قاسم آدھے میرے نیڑے آدھی نیڑے آئیے آدھے مٹی دوے دھی مٹی دوے دھی آدھے وال کھول دھی وال کھولینا اپنے ہتھا دنال مٹی دبک بھرات دھی دے والے ساڑ گیا دے اور تے کو سڑنے نہ پوسی تے کو دیکھن دے بارا پہ لگی آسی سروادی کپڑو تے بواد اپنا اجازت ہے جی ذکر پاک ما شاء الله لا حول ولا قوة إلا بالله وإلى علي العظيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد صلوات وعلى سيدة الجليلة المخدومة صدا تو ما بھی مانگی غیر سیدہ محمدی دیدن یتیم ہوئیے مظلومت انحق کے میرا سے ابھی حاجتا روندی دیاں در پیو پیٹھے ہو شریفوں کو پترہ نالو دھیاں دھیر پیاریاں رو رو کے کھڑیاں دی خیرات نہیں میں حق اپنا بلاو اتاڑا بھائی بلاو اتاڑا تے دربار جو مگدی پیاں بی بیا دے میں پیو دے وارس حامتا سمجھے میں نوکر سی او بطولے دینی تظیم وقت نبی آدھا سلطان کھڑا ہوں دائی ویڑ کر گیا کہ آپ تو رو رو کے کھڑیا دی خیرات نہیں میں حق اپنا تے دربار جو مگدی پیاں بی بیا دے میں پیو دے علم دی وارس حامتا سمجھے میں مطول سین رو رو کے کڑے پر میں نے بہن دیر تہین نہیں پڑ سکتی تے سلطان بابے دیدیا بی بیا دے میں دے کوئی نہیں مار بھیراوا دے تائیں پھالی ہوئے دی پئی نوکرہ سی نوکرہ ترہ جبادی ثانی علی بطولو دفنا وڑ تو پہلے بند کفن علی کھول بطولا چیرا علی دکھائے ماتا مکرے دویا توانا میرا مولا ہوئے لی تو پہرائے سلمان آنا لاکھے آدیا علی ہر کوئی روے ایک تو نہ رو علی آدھے کیوے نہ رو
علی فرمیندن میں آج نٹھائے بطول زخمیے آئے او بندہ امیرے جیرا بطول غربت ہے نہیں کر سکتا مرچ زادہ تاوی سفر یتیم ایترے ربی اللہ والی جدا خالی والی ست ربی اللہ والی جدا بطول دروازے جو اگ لگی آئے بطول دیا پسلیاں کروٹ گئی مجلس سے